السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع۔ ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب۔ الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ پلان۔ آ کساں کہ اللہ ءِ قانوناں پروشنت ءُ اللہ ءِ قول ءُ وعدہاں پروشنت ءُ وتی خونی نسبت ءُ سیادیاں پروشنت، أولئك لهم اللعنة ولهم سوء الدار۔ اشانی سرا اللہ ءِ لعنت انت ءُ سل ءُ گندگیں ہنکین پر اشاں جریدہ ءُ تیار۔ چے شما وتی زندگی آنا برباد کرتا ءُ پریشان ات ءُ پریشان حال ات؟ ہرچی خدا نبشتہ، الله يبسط الرزق لمن يشاء ويقدر۔ اللہ ءِ جند انت کہ پہ کسی ءَ روزی ءَ پراہ ءُ شایگان کن، باز کن۔ ہمینکہ کہ وت نزان من چے ہا، چینکہ ہا۔ ويقدر، ءُ اللہ ءِ جند انت کہ رزق ءُ روزی ءُ ہستی ءَ پہ اندازہ کن، پہ کچ ءُ حساب کن۔ شما وت ءُ ہچ مالک نہ۔ اے کافرانی وتی عادت انت کہ فرحوا بالحياة الدنيا، آ پہ دنیا ءِ زندگی ءِ وسائل ءُ اسباب ءُ ہستی ءَ وژنود باں۔ شات ءُ گل، خوش ءُ خرم، وقتی کہ کلیں اوزار ءُ سامان ءُ ضرورتش پورا بباں، بس آ ہمے خیال کنن کہ مارا ہرچی کہ رسگی ات، مارا رست۔ بلے حقیقت چوشیں کہ وما الحياة الدنيا في الآخرة، آخرت ءِ مقابلہ ءَ دنیا ءِ زندگی، کہ اے زندگی و ہستیں پہ ہر کسا و نیستیں ہم پہ ہر کسا، بلے آخرت ءِ زندگی ءِ وژنودی و سعادت و اود ءِ عیش و تنو پہ ہر کسا نیست۔ وما الحياة الدنيا في الآخرة إلا متاع۔ آخرت ءِ زندگی ءِ مٹ و مثال گوں دنیا ءِ زندگی ءَ یک کسانکیں سامانکے، عارضی سامانکے، ہنچیں کہ مرچی ہستن و باندا نیست۔ ایشی مثال و مانند و اندازہ ہمینکدر۔ و اے کافرانی یک اڑے۔ ويقول الذين كفروا، کافران گو، تئی ملک و قوم ءِ ہما واجہاں کہ ترا اللہ ءِ رسول ءِ حیثیت ءَ نہ مننت و اللہ ءِ کلام ءَ نہ مننت، اے کافران گوشت کہ لولا أنزل عليه آية من ربه، پرچہ ایشی سر چہ اللہ ءِ طرف ءَ یک نشانی نہ؟ وقتے کہ اے ہمے منوک و ہمے گشوکیں کہ من اللہ ءِ رسول اوں، گڑا ہنچیں نشانی ارا پرچہ گون نے کہ ما ارا بلوٹیں، مئے دل ءِ تب ءَ و مئے مرضی ءَ بہ بی۔ حالانکہ قرآن بس انت۔ قرآن کریم ءِ ہما گپ و خبراں کہ آیانی دیما ایر کنگ بوتگاں، اگر ہمایانی سرا آیانی عقل و فکر ءَ کار بکرتیں، چد و شرتریں دگہ دلیل و حجتی ضرورت نہ ات، بلے اوشا نہ، ہنچیں نشانی کہ ما لوٹیں۔ بگو کہ نشانی و خیر اللہ ءِ مرضی، گڑا آ ہبرا بلت، اے ہبرا یاد کنت کہ قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب۔ ہر کسی کہ اللہ بلوٹی، آ کس پہ ہدایت نیاری، و اللہ رب العزت ہدایت دنت ہما کسانا کہ إليه أناب، ویہدی الیہ من اناب۔ ہما کساں ہدایت دنت کہ ای طرف برتر۔ اللہ رب العزت طرفا آ کہ رجوع کننت، ہمایانا اللہ ہدایت دنت۔ آ کہ اللہ گورا نہ روانت و آیانا ہچ کار نیست، بیار نشانی، بیار حجت، بیار، گڑا شر منندے۔ اللہ مرضی اگر بوت، شمئے دل تبا نشانی خدا دات، دات، اگر نہ دات تو نشانی و ثبوت باز۔ کسی کہ وقتی کہ دل کہ نہ کشی، نان نہ پشی۔ یہدی الیہ من اناب، کسی کہ اللہ طرف برتری، ارا اللہ ہدایت دا۔ اکیا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ۔ یہ ہما کسان کہ اشان ایمان آورتا۔ و اشانی نشانی اشنت کہ تطمئن قلوبهم بذکر اللہ، وقتی کہ اللہ یاد و نام و ذکر و خیر بی، دل جم با، مطمئن با، وشنود با۔ الا بذکر اللہ تطمئن القلوب، و ہم چونایا شما سہی ببیت کہ دلانی سکامات و سکون و قرار اللہ یاد ہے۔ دیگہ جائے شانا کہ اللہ پرشان سکون و وشوختی جوڑ نہ کرتا۔ ہرچی گیشتر گوں اللہ نزدیک بیت، اللہ یاد مانا، اللہ حکمانی سر عمل کنگ۔ وتی اعضاء و جوارحانا اللہ قانون پائبند کنگ و وتی زبانا مدام اللہ رب العزت ذکر و یاد و مبارکیں نام گرگ۔ اے درہا ذکر تہا کیت۔ ایوکا لا الہ الا اللہ گوشگ ذکر نہ انت۔ لا الہ الا اللہ تقاضیانی سر عمل کنگ، اللہ کلام تلاوت کنگ، نماز، دین ہر یک خبری و خیر خواہی، اے تمام ذکر تہا کیت۔ مرچی دیوان ہمدا اثر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر وس کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔